توبہ، توبہ، توبہ۔ بالکل توبہ کاکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ابا۔ کاکا، کائرے توبہ، توبہ کنگا، چی بیتا؟ ابا، جستا مکا قربانا، چی بیتا؟ بگا چی نہ بیتا، ابا۔ چی نہ بیتا؟ بلے، مئے لوگا ہستا کور مشکی۔ ہاں۔ ایشیا مارا انچو تن و دل کتا، مارا دلا پی داتا۔ کور مشکا؟ کور مشکا۔ ابا، ما چوکو یا لٹے بلائیں مئے لوگا کپتگا۔ ما اے لٹا زیرا ما جنانی نہ لگی۔ ما جنانی نہ لگی۔ کور مشکا؟ کور مشکی، مشکی چی شو۔ ہاں۔ دپا نے، ما پیری ابا مئے دپ کم دے وڑے۔ گڑا زانے چون بی؟ ما زو لٹ، ما جا یکی سرگ کرا۔ نہ لگتی منا گوشی، ابا وپا، خبردار منا نہ جنے۔ اے مشک گوشگے؟ اے مشک گوشگا اے۔ اندے پدے با۔ اے، ابا ایشی اے ہبر کو نا، منی دل و لاپا چی سیس۔ ما چو دل ترک بیتا، ما چارانے چو ما حیرانا۔ گوشی زانا ما تئی لوگا، تئی کارا زوال کنگا، ما ترا تکلیف دیگا، تو منا جنگا ہے۔ ما ملائکتی ہاں، منا خبردار نہ جنے تا۔ مشکا کو ما ملائکتی ہاں؟ ہو۔ کاکا وپا، کاکا وپا، تو برو جنرلا، وتی دماغ ایکسرا بکا، تئی دماغ صحیح نہیں۔ ابا، ما زانا تئی خیالا، ای پیرا سریا ما دروگ بندگا۔ صافے دروگ، مشک کدی یار سلمان ہبر کا۔ انگا دگہ مو ہبرے کتے ابا۔ ہاں۔ منا اوشی مرچیگا بعد اگا تو منا لٹ جا نا، ما ترا انچیں دو شامات جنا تو چار روچا پاد نہیں آئے۔ مشکا گو؟ مشکا گو۔ تو چیا کندگے؟ کاکا وفا پیرا سری دروگ بندی۔ ارے، مشکا ہبر کتا، باندا کاکا کشی چی چی ہبر کتا، پوشوشی کاکڑوس کا ہبر کتا۔ یا، ابا ما دروگ نہ بندگا قربانا۔ کاکا، اللہ اللہ بکا تئی دست پاد قبرے تو کیا، جمعہ بدے جمعرات تو روے دنیا چی۔ عمرے تکا دے، عمرے تکا دے۔ مشکا ہبر کتا منا مزہ ملائکتی ہم جنی۔ شی ہچ منی ہبر سرا بھروسہ نہ کا۔ دماغے گولی اور کاکا دماغے۔ ہاں، برو، برو۔ ہاں، بلو ڈاتے۔ اللہ بکا، ہمیں مشک تئی سرا بکپا۔ آمین۔ ترا چو بترسینا، گڑا تو زانے کہ ناکو وپا یا کاکا وپا راست گوشگا بیتا۔ جنین، جلدی نان بوڑا کش، منا سک شدا گتا، نان بوڑا کش۔ اے رفیق، نان ہستے بوڑ نے تو برو بوڑ گر بیا۔ نا، نا، بوڑ نے۔ تو نان پتکا گڑا تو بوڑ بھی بگرستے۔ اے چون سوری؟ وے ما بوڑ گرستا، مچی ہے، اے پشی وارتگا۔ چی؟ بوڑ سجی پشی وارتگا؟ او سجی بوڑ منجلے توکا بیتگا، منجلے دپ جا بوڑ ریتکا سجی۔ اڑے دستگیر بجائے پشی، اڑے نالت ترا۔ تو سجی بوڑ وارتگا؟ گڑا تو کجا بیتگے؟ بوڑ پشی وارتگا؟ وے من دگہ کاری کنگا بیتگا، تو چلا منجل ایر بیتا پشی وارتا۔ گھٹ بے بھائی پشی بیزار کتا پشی منا۔ اے، گڑا انی ما چے برو من شدا گتا؟ ما شے بر پشی برو دور دے ڈنا کچرا کنڈی آ۔ سجے بوڑ تو وارتگا پشی۔ صحیح سے جنین، شما برا ڈنا دور دیاں۔ تئی پتے بوڑ بیتگا، سجے مچی بوڑ تو وارتگا، تو منی جنا بوشتے ترا یک مچی داتگا تی، تو سجے بوڑ وارتگا۔ 500 روپے مچی بیتگا، ترا من ایر دیاں۔ اے! تک گلونا کچرا ریچگا تو؟ انا کوچ منی ہبرش۔ ارے تو چپ کا، ما چی تئی ہبرش کنا؟ کوچ کچرا نیا۔ ارے تو گلونا کچرا چی یا ریچگا؟ ترا خبر نے، بانتا تو ٹورنامنٹ چلی۔ کوچ منی ہبرش کر۔ ارے تئی پیمیں مردمانی وجہ گراؤنڈ برباد آ۔ کچرا نیا کوچ۔ تو کچرا، کچرا کنڈی آ ریچ۔ چی ہے دا ریچگا؟ کوچ رشکا سوزوکی موٹر سائیکل تو منی ہبرش کر۔ تو چپ کا، تئی علاقہ سماعت نہیں۔ استے کچرا نیا کوچ، اے کچرا نیا، ادا سا، پشی۔ اچھا، پشی۔ ہاں۔ گڑا ادا چی دور دے گے؟ کوچ ما وتی لوگ کرا یلہ سے دیا، پدا لوگ تو پتری، پمشکا ما گراؤنڈ آرتا۔ اچھا، اچھا، چلو، خیر، خیر، معاف کرا۔ تو منا پجا نہیں آ رہا ہے نا؟ شمبے چکا شمبے۔ شمبے، ہما پاروٹ۔ ہما پاروٹ۔ اچھا، اچھا، اچھا۔ شر، شر، شر۔ ٹھیک ہے۔ یہ کوچے کارا بچار شکل بلکہ کچرا دور دے گے۔ نہ ما مچھی ورے، ما ترا زانا اڈ نہ دے۔ بچتگے نہ ما ترا نہ دے، تو انگا پورے مچھی ورے۔ ہاں؟ خدا ترا غرق بکا۔ کئے منی پسندیدہ فٹبالر، کئے منی پسندیدہ فٹبالر؟ نیمار۔ نیمار، اتا نیمار، اتا نیمار، اتا گول۔ جنین گلاسے آپ بیار۔ وے رفیق، ترا من یک کارے گوتی، یک کارے نبی۔ چونی کار جنین؟ بھائی من ترا کو پشی بر دور دے۔ گڑا میں پشی یلتا نا۔ ہاں، گراؤنڈ کرا۔ مگو ہمودا مر، تو میں بور وارتگا، میں جینا حرام کتا۔ گراؤنڈ کرا پشی میں یل دات۔ آپ یار آپ۔ پکا تو پشی دور داتا؟ جنین منا قسمی ما گراؤنڈ کرا یل داتا، ترا یقین نکا۔ برو چا ہمودا کوار و ذلیل گراؤنڈ کرا۔ آ گڑا چلا تئی پتے یا منی پتے؟ جنین، اے پشی دا چو؟ وتی دستا گڑا گراؤنڈ کرا یل دات۔ اے پشی دا چو؟ وہ پشی تو برتے یہ نکے دات چو؟ جنین منا قسمی پشی وہ گراؤنڈ کرا یل دات۔ گراؤنڈ آ کلکتے، اے یات کچو پشی۔ تو تو نیار؟ وے رفیق بچار آئیں چلے، ما کنوری چیزے کنے گڑا بور موڑا وارتے، پدا تو منی سرا کوکار کنے، مشا منی سرا کوکار مکا، برو پشی دور دے۔ ابے بندی بوئے چوت کتا۔ منا چے خبر؟ اچھو پدا برنی، خیارت۔ برگیانی، برگیانی۔ دوزگا رسے دیانی۔ چپ کھا، میاؤ، میاؤ، میاؤ۔ میاؤ، میاؤ۔ اے ہاں رفیق۔ ارے ابر چی چک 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 کنگے؟ اے رفیق، من بھی بے روزگار ہوں۔ بلے اللہ شکر ہے، میں چنڈے نان ورگا ہوں۔ تو نے تی سر کپتا تو کاغذ چنگا۔ ارے، ترا ترا اگوانی لگے گیا؟ میں کاغذ چنو کے لگے گیا؟ یہ کاغذ نہیں ہے، کاغذ نہ چنگے میں۔ یہ اشکنگے چی ہے؟ اے وہ پشی ہو۔ یہ پشی ہے۔ یہ پشی وارتگا میں لوگے مچھی ہے بوڑ۔ منی لوگی منی سرا گرم گتا۔ رفیق برو پشی ہے ڈنا دور دے۔ پشی دور دے گا مارا ہو گیا۔ تو چی سمجھتا تھا نا میں کاغذ چنگے؟ جوس ہے، ڈبہ ہے، کاغذ ہے، تیلی ہے۔ بل رفیق، منی کرا تو پشی کچکے کاروبار شروع کتا، منا چی چیر مدے۔ اڑے، کاربار دانا دگے نے، کچک پشی میں کاربار کنا، پشی دور دے گا اتکگو۔ چلو نہیں تو کجا روگا؟ جنگلہ رو چے دور دے یار، چے جینا آرام کتا۔ نن گڑا ما روگا، ماما لوگا تیرے نیم را ہلتے ہیں۔ صحیح ہے۔ تو چے سمجھتا نا، مال کاغذ باغذ چنگے؟ ماما تو کاغذ ماغذ چنگے، بے روزگاری ہے تو۔ ارے، نہ بلے میں کٹتگا چے۔ سجے بوڑی وارتگا مجید واللہ۔ یہ بوڑو سجے مچھی سے درد کتگا۔ رفیق، اسے جنگل میں اے تاڑا چہ رواں۔ وتا دور دے، پشیا دور دے، وتی خیالا بچار، صحیح ہے؟ کاراں بچار مجید ہے۔ ڈائریکٹ، اے رفیق، تو کاغذ چنگے؟ ترا میں کٹتگا؟ درد میاؤ، مر کے میاؤ۔ میاؤ، میاؤ، میاؤ۔ ور مچی، ور مچی، مچی ور، ور مچی، ور مچی، ور مچی۔ ارے میاؤ چک، تو مارا بیزار کتا، ترا ادا ما گراؤنڈ کرا یل دات، تو اتکے، گراؤنڈ نزدیک بیتا نا، اے جنگلے، تی پت بھی نے، ہمدا گرک بے۔ دمبرو تی پشی ہمارا۔ رفیق، تی گنے یک کار نہ بی، ترا من بار بار چے گوشگا، تو من چے سمجھتا؟ چیے بلے جنین ترے شور ہے؟ ترا من گوشگا پشی بار دور دے، پشی بار دور دے، پشی بار دور دے۔ گڑا نی من پشی دور دات اتکگوں، کادو ءِ جنگل ءَ 600 کلومیٹر دور ہے۔ نی پشی ءِ پت بھی نہ، کجے کادو ءِ جنگل مامودا ایرتا۔ مگو بلے مار مارے وارتی۔ تو کادو ءِ جنگل ءَ پشی ایر داتا؟ آؤ۔ گڑا ای چی؟ چلین، منا تئی سوگند دے، اے پشی ما کادو ءِ جنگل ءَ یل داتا۔ اے پشی دا کائے گئے چو، شے کائے کارا گئے؟ رفیق دروگ مبند، تو منی دیما چے چستے کنے، ما رواں کمرے ءَ، تو پدا کار پشی ءَ ایر کنے۔ چلین، ما دروگ نہ بندگیا، ما وتی خاندان ءِ قسم، اے پشی ما برگے دور دے کے پشی چو پیدا کے۔ من چی زاناں؟ چلین، نی پشی ما انچے جگہ دور دیا نا، کوہ کرا، شے پتری نے۔ برو شے دور دے نی۔ ارے یار، اے پشی، اے چو کائے جنے منی دماغ کارا نہیں، دماغ کارا نہیں۔ چلو من پشی زیرا، رواں کوہ کرا ہیل دیا۔ صبر، تو پشی زی، مرا برکے سرا کنا، ما وت کایاں تئی کرا، چل تو دور دے نہ کوہ کرا۔ برے، برے، برے برکے سرا کا۔ پشی کائے گئے چو؟ یا اللہ۔ بھائی رفیق، شے کجا دور دے؟ برازیل ءَ، ہمدا کوہ کرا یلہ سے دے، کجا بری ایشی ءَ زاناں ما؟ ما شے کوہ کرا یلہ سے مدے کمبا لگی تی، ہمدا پارک ءَ یلہ سے دے، اڈ مڈ چینی وا ثوابی ملی۔ پنچو گوشے؟ ہاؤ۔ برو اڑے وبال، برو۔ سجے مچی تو وارتگا۔ بری۔ کجے پشی؟ بچار ما دور دا پشی شیات کو، بچار لوگا۔ ارے جنین من بھی دور داتا، تکل مزن دور نہ داتا۔ رفیق، او رفیق! جنین، منا قسم، اے پشی نے، اے پشی نے، اے جن یا ملائکت ہے۔ منا بھی انچو لگ گئی۔ اے کوئی شخص ہے، شے ڈنا دور دے پتا کا، ڈنا دور دے پتا کا۔ اے پشی، تو جنی ہے، شخصی ہے، ملائکتی ہے، مارا بگش۔ راست گوشے شما، من پشی یے نیاں، من یک ملائکتی آں۔ منا شمئے لوگ سک دوست بی، من شمارا نقصان نہ دیاں۔ منا ڈنا مکشے۔ السلام علیکم گلیں چاروکاں، امانت کو ہمینچو استال چاروکاں، مترہ بازارا سائیں زاہد دکانا بیال مکنے، شمارا فل ڈسکاؤنٹ ملی۔ چی چی ہستے تئی دکانا؟ بالکل، بالکل عبدالواحد جان، انشاءاللہ مئے کرا ہر چیزے ہستے، انشاءاللہ تعالی سربند ہستے، ٹاسنی ہستے، بلوچی، بلوچی چلمب ہستے، مئے کرا بلوچی دستے چوڑیک ہستے، او پادے بچو ہستے، پازیپ ہستے، ہرچ بلوچی ڈیزائن شما لوٹے، انشاءاللہ شما رسی، و شمئے واسطہ ما ہر چیزی، ہر تعاون شمئے واسطہ ما حاضر، انشاءاللہ تعالی شمارا فل ڈسکاؤنٹ رسی، انشاءاللہ تعالی۔ جزاک اللہ خیر۔ جی او گلیں چاروکاں، اودا شمارا چکا، ٹکلا، سربند، ٹاسنی، مندریک درو دست کپنتے۔ جی او گلیں چاروکاں، اگر شمارا گیشتر ڈیٹیل واسطہ اسکرین ءَ نمبر اور دکان ایڈریس سائیں زاہد پیداکے ڈسکاؤنٹ ءِ گونا۔ گڑا سائیں زاہد دکان ءَ بیال مکنے، مئے استال سائیں زاہد۔